السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو وسیب دا ماݨ طارق شاہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ تعالیٰ دے فضل و کرم نال میں وی بالکل ٹھیک ہاں۔ اڄ دا ساݙا ولاگ ہوسی جتوئی آلی مسجد، کوٹلہ رحیم علی شاہ ویندے پیوں۔ تے میں، میرے دوست ہن پئے، پروں میرا ملیر قدیر ٻیٹھے وے، اے سارے دوست اساں اے جیڑھا نا جتوئی مسجد اڄ ویسوں، ݙیکھسوں۔ اللہ برف کنے سٹے کیا؟ کنا ہݨ ویسی۔ زیادہ سٹی ہوئی ہے۔ زیادہ ٹھنڈا کہیں۔ زیادہ ٹھنڈا صاف کرنا۔ اے سائیں، اساں ہیں ٹائم پٹرول پمپ تے پہنچ ڳیوں۔ ایان محبوب، ایویں نا سائیں؟ تیل پوائے سے، تے 121 روپے لیٹر ہے، 44 پیسہ ہے۔ اساں جیڑھا نا 200 روپے دا تیل پوا تے جتوئی مسجد ویسوں، کوٹلے رحیم علی شاہ۔ تقریباً کوئی 11، 11:30 بجے تک پہنچ ویسوں، کافی زیادہ سفر ہے پیا نا۔ تے باقی دا ماحول تہاکوں اتھائیں ݙکھیسوں۔ اساں ہیں ٹائم جیڑھا نا موئے فقیر دربار تے پہنچ ڳیوں۔ اے ساݙا دوست ہے رجب، ساݙا کلاس فیلو ہے، یعنی کہ اساں کٹھے درزی دا کم سکھیے سے۔ اساں ہݨ ویسوں جتوئی مسجد، زیارت وی کر گھدے سے سوہݨے دی۔ تے تہاکوں ولا بعد دا ماحول اتھائیں۔ کیوں نا سائیں؟ کیا حال ہے؟ بہترین سر۔ طبیعت صحت؟ شکر اللہ کا۔ میکوں اے ٹرک لازمی ݙیویں چھوہر کیتے۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اے ٹرک دا مالک ہے، اے فرود ٹرک ہے۔ ٹرک دا نام تاں خود ہے۔ ٹرکیں دی نہیں دکان، دکان ہے خود۔ ٹرک ݙیکھو دی اللہ دا بندہ، ایں جے ٹرک سچی جے ہوندے نا، او ہی کہیں شیشے نال سنگرے ودے ہوندے، ݙیکھو، لکڑ دے سنگرے ودے۔ اڄ والا واپسی اصل جال دے نے۔ اساں ایں ٹائم جیڑھا ہے نا چکی پہنچ ڳیوں کہ گادرا نالا ہے نا جیڑھا ٹپے ویندوں۔ گادرا نالا ہے جیڑھا نا اساں ٹپے ویندوں، کراس کیتے ویندوں۔ تے تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ سردیاں کوں مزید جیڑھا نا سارے فنی ڈرامے ہوسن سرائیکی لڳاتار۔ کوئی گانا چنڳا لا یار، گانا وی آئی پی لئی ویندے جوان۔ میسج آ ڳیا ہئی تاں ایں وجہ سان او دوبارہ ولا ویڈیو کوں شروع کریندے پئے ہیں۔ اے ویڈیو کوں ݙیکھݨ نہ بھلسو۔ تہاݙا کمال محبتاں، مہربانی، خوش رہو، آباد رہو، اپݨے اپݨے سڄݨیں نال رہو، آباد رہو۔ چھوٹا آباد ہونی نہیں ہے، یاد رہو۔ اے جیڑھی ساری روڈ ہے علی پور والی، ٻہوں چھوٹی ہے پئی، تے ساکوں بار بار نگاہ ہے جیڑھی موٹر سائیکل تے یا ڈبل سیٹ ساݙی روڈ۔ چلی ویندا جوان، پتہ کائنی کوں کیا تھیا ویندا، ایݙے حساب نال چلی ویندا، میکوں لڳدے ساکوں مریندا۔ پر اللہ تعالیٰ ساری زندگی رکھی کھڑے تاں اساں ایویں جیسوں۔ بس اڄ دا سارا جیڑھا اے سفر ٻہوں زیادہ ہے پیا، تساں ویڈیو ݙیکھݨ نہ بھلسو۔ تہاݙا کمال محبتاں، خوش رہو، آباد رہو، اپݨے اپݨے سڄݨیں نال رہو۔ عوام زیادہ تھوڑا پریشان تاں تھیسی، کیونکہ چینل ہے جیڑھا نا نواں ہے پیا، حالی ویریفیکیشن کائنی تھیا ہویا، ایں ڳالھوں عوام تھوڑا پریشان ہے۔ چٹا چولا لڳا چلاݨے بھائی۔ ہاں۔ چٹا چولا چلاݨے۔ سیدھے درزی نہیں ملیندا، ڈھولے دی مرضی۔ ڈھولے دی شہروں۔ ٻاہروں روندے آیا ہے ڈھولے دے شہروں۔ چٹا چولا سیدھے درزی نہیں بھلیندا، ڈھولے دی مرضی۔ چٹا چولا سیدھے درزی نہیں بھلیندا، ڈھولے دی مرضی۔ روڈ ٻہوں چھوٹا ہے پیا نا، ایں وجہ سان ہݨ ݙیہدے پیو تو روڈ چوکھا چھوٹا ہے پیا۔ اے بھٹہ ہے وسلیں والا۔ اساں ایں ٹائم بستی باقر شاہ پہنچ ڳیوں۔ اے ڈبل بڑے سے نے جیڑھے ݙیہدے نہیں پیا، سرے لڳے کھڑے نا۔ اے لڳے کھڑے نہیں۔ اے تک، ہاں، ودے سے نہیں، اے تک۔ ہاں، چدھاروں۔ اچ نکلی و ڈھولے دی یاری۔ ڈھولے دی مرضی، نہیں بھلیندا، ڈھولے دی مرضی۔ اساں ایں ٹائم جیڑھا ہے نا علی پور بائی پاس تے پہنچ ڳیوں۔ تہاݙے سامݨے اے ہݨ اتھاں مڑسوں۔ اے بورڈ ہے جیڑھا نا او پرلی سائیڈ کنوں لڳا کھڑے تاں ایں وجہ سانگوں۔ ایݙے علی پور ویسوں، ایݙے جیڑھا نا اساں اے بائی پاس، ایہو اے بائی پاس، اے بائی پاس والی جیڑھی روڈ ہے، اساں مڑ آیوں۔ اساں بائی پاس روڈ تے چڑھ ڳیوں، بائی پاس ہݨ یعنی کہ اساں کراس کیتی ویندوں۔ اے روڈ ماشاءاللہ ٻہوں کھلا ہے پیا۔ اے روڈ اوہے تک ہے جے تک بائی پاس مڑدے نہیں سے۔ مڑ ڳئے سے اوں توں بعد اے جیڑھا نا روڈ چھوٹا تھی ویسی۔ ولا جتوئی والا روڈ ہے جیڑھا نا شروع تھی ویسی، جتوئی پرمٹ۔ ایویں نا سئیں؟ ہاں۔ اساں ایں ٹائم علی پور جیڑھا ہے نا بریک لاتا سے تے سارے دوست ہن، انہیں دے جیڑھا ہے نا بائی پاس رشتے دار ہن، بائی پاس علی پور توں جیڑھا بائی پاس نہیں ویندا پیا، اتھائیں ہے جیڑھا انہاں دے رشتے دار ٻیٹھے ہن تے ساکوں جو ٹریکٹر نے ساکوں مہمان سیوا توں پتہ تے اڄ کل بڑا بوتل شوتل پلائی نے تے رشتے دار جو تھے۔ اساں ہݨ جیڑھا نا ولا سئیں جتوئی مسجد ویندے پیوں تے تہاکوں ولا بعد دا ماحول ہے جیڑھا نا۔ فائنلی اساں ایں ٹائم جتوئی پرمٹ چوک تے پہنچ ڳیوں، جو ݙیہدے پیو سو اے نشانی ہے جیڑھی موجود ہے پئی۔ اے روڈ نکلدا پیا ہے ایݙے جتوئی روڈ، جتوئی رحیم، کوٹلے رحیم علی شاہ ویندا پیا، اے خاص جتوئی جیڑھا روڈ ویندا پیا ہے، اے روڈ جتوئی آلی سائیڈ تے ویندا پیا ہے۔ ایݙوں ہے جیڑھا نا پرمٹ ہے، اے پرمٹ ہے نا سئیں، اے پرمٹ والا روڈ ہے تے ہݨ اساں ٹرن کریسوں کوٹلے رحیم علی شاہ جتوئی مسجد ݙیکھݨ ویندے پیوں۔ تے چینل سبسکرائب کر ݙیکھو نا کتنی محنت کیتی۔ تیں رولی ودا خوش خوش پھر جا۔ اساں ایں ٹائم بس نیڑے آئے ویندوں، کوٹلے رحیم علی شاہ پہنچ۔ ودا خوش خوش پھردا ہیں، ہتھاں وچ ہتھ پا کے ودا غیر کوں ملدا ہیں۔ خبر نہ ہئی ڈھولا، ساݙے یار وکئو ہوسن۔ تیں ساݙا دل توڑے، تیکوں ساݙیاں ہی کھوسن۔ اساں ایں ٹائم کوٹلے رحیم علی شاہ پہنچ ڳیوں، اے طرف۔ اساں فائنلی اے جیڑھا ہے نا، ہیں ٹائم شریف والا تے پہنچ ڳیوں۔ پہلے تاں مسجد وی ڳئے سے، لیکن دوست ساݙا کائنا ہئی، گھر ہئی، تاں اساں ہوں کوں اے جیڑھا نا گھروں گھنݨ ڳئے۔ تے او میرے خیال دے وچ اڄ روٹی دا پروگرام بݨی کھڑے، ساکوں ݙسیا کائنسی۔ تے ہݨ میرے خیال دے روٹی چاوݨ ڳیا ہوسی، روٹی چاوسی، روٹی کھوسوں، روٹی کھا تے ولا اے جیڑھا نا دوست اے جیڑھا میݙا اچار چا ہے تے روٹی وی تازی پکوا ہے۔ ݙیکھو گھر دی روٹی، میں آکھیا ہے روٹی وی نہ پکوا، او جیڑھا نا روٹی ول تازی پکوائس چا۔ اساں روٹی کھا گھنوں، روٹی ݙیہدے پیو ٹھنڈی تھئی ویندی ہے۔ دوست میݙا پاݨی تے لسی چاوݨ ڳیا ودے، روٹی کھا گھنوں، ہوں توں بعد اے جیڑھا نا ولا۔ اساں اے جیڑھا نا ہیں ٹائم ہک کشتی دے وچ موجود ہیں پئے، میں تے میرا دوست۔ اے ݙیسن، ہیں جی کتھاں ہوں؟ کوٹلہ رام علی شاہ دی پارک دے وچ۔ کوٹلہ رام علی شاہ دے وچ اندر جیڑھا ہے نا پارک ہے، جتھاں موٹر سائیکل والا، او کیا لڳا کھڑا؟ موٹر سائیکل والا سٹینڈ لڳا کھڑا ہئی نا، تاں ہوندے اندر ول ٻی ٹکٹ ہے، ہوں توں ول ٻی ٹکٹ ہے۔ پتہ نہیں ٻیڑی دی کیا، 100 روپے میرے خیال دے وچ ہے۔ تے ݙیکھو لتیں نال چلدی ہے ٻیڑی۔ میں تے میرا دوست ہے، پروں ساݙے دوستیں دی او ٻیڑی آندی پئی ہے وے۔ سر، مارا ہتھ نال چھکوانی، میں ٻاہر نہیں آندی۔ ہتھ نال مولوی لے۔ کی نا سٹیئرنگ ہے کیویں؟ ہاں، لڳے سٹیئرنگ نا۔ یار، میرا ترسدا ویٹھا ہوسی، میں میرے بڑی ویرامی بھری ڳئی۔ بڑی جھکے کرے ڳئے۔ ہاں، اے چس۔ او پھسی کھڑی ہے کیا؟ چاچا، ہاں۔ اے ٻاہر نہیں نکل، میں دساں کوں کڈھ ملے، ساݙی وڑے کنارے نہیں ڈُلدی۔ چاچا، پچھوں تے ماڑی نہیں مار پچھوں۔ نہ، نہ، ہݨ ایں موڑ، ایں موڑ، ایں موڑ، ایں موڑ، ایں موڑ۔ چاچا، اُݙے نہیں ویندی۔ اچھا، اچھا۔ کنارے میں ہتھ لیندے۔ اچھا، اچھا۔ پچھے، پچھے رام۔ ہیں۔ اے ریورس نال آندی پئی، موڑ تے نہیں مڑدی کیا؟ نہیں، نہیں، نہیں۔ ریورس دی تو ساری ڈرائیوری ݙے۔ واہ سئیں واہ، ماشاءاللہ، ٻہوں مزہ آندا پئے۔ ویسے ݙینہہ گرم ہے، ٹھڈے ٹائم کݙی آوݨا پوسی۔ اے کتھاں ہتھ لاوݨا پوندے اوہے تک؟ او ݙیہدے پیو سو ڈگی ہے وے، اے بور چلدے وے، اے جیڑھا پاݨی مک ونڄے ایندے وچ۔ تھوڑا ہݨ اڳلا سدھا ریورس مار۔ ٹکر لڳ ڳئی، ٹکر لڳ ڳئی، ٹکر لڳ ڳئی۔ ہتھ نال چھک سٹ، ہتھ نال چھک سٹ، ہتھ نال چھک سٹ، ہتھ نال۔ بھائی یار، ہتھ نال وی۔ بھائی ہݨ ساری کوں پکے۔ ایں کوں نہیں آندا، اے اساں کوں کر زیادہ پکڑ، زیادہ پکڑ۔ پکڑ، میں کوں ٻدھو، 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 ٻدھو۔ عصر دی جیڑھا ہے نا نماز تھیندی پئی ہے، اذان مل ڳئی ہے، تاں اساں ہیں ٹائم we اتھائیں ودے ہیں۔ ہݨ اے جیڑھا نا گھر ویسوں واپسی نماز پڑھ تے۔ اساں ہݨ جیڑھا ہے نا واپسی گھر دو ویندے پیوں، تاں ولاگ کوں اتھائیں کریسوں ختم۔ ملسوں ہک نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اپݨا ٻہوں زیادہ خیال رکھیسو۔ اگر چینل کوں سبسکرائب کائنی کیتی کھڑے تاں یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو۔ وسیب دا ماݨ طارق شاہ۔ اڄ دا سارا جیڑھا سوہݨا من موہݨا ولاگ ہئی، اے جتائی آلی مسجد، اوہی اساں ہی ݙیکھݨی ہئی تے نالے تہاکوں وی ݙکھاوݨی ہئی۔ مینار اڄاں تک وی نظردے کھڑن، ٻہوں زیادہ بھاویں سفاری کر آیوں، ٹوری آیوں۔ تاں گرمی شدید ہے پئی، رنگ ساݙے اکھڑے اکھڑے نظردے پئے ہوسن، کیونکہ 3-4 گھنٹے دا وقفہ ہئی، ول ٻیٹھے رہ ڳئے سے ٻاہروں یاریں دوستیں نال، تاں ہیں وجہ سانگوں رنگ ساݙے اکھڑے اکھڑے ہن۔ تے اساں ہݨ گھر ویندے پیوں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔